السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ ٻول میݙا اوہو۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، سویرے دے ٹائم کوں ٻاہر نکل آیاں۔ کل کیتی ہم چھٹی، جمعے آلے ݙینہواروں چھٹی ہوندی ہے میݙی۔ تے اے جیڑھا بندہ ویندا پئے، اے میݙا کلاس فیلو ہے بچپن دا۔ اساں کٹھے زندگی گزاری ہیسے تے کٹھے پڑھیے ہیسے میٹرک تک۔ تے ول نکل آئے سے سویرے سویرے۔ اینکوں سݙیم آ وے ڄلوں کاکا کوئی منڈی تے کوئی چیز گھنوں کھاوݨ پیوݨ دی۔ ہندواݨا شندواݨا ولا او ڳالھ یاد آ ڳئی۔ او ڈاکٹر عفان قیصر ملتان آلا، گیسٹرو اینڈ انٹرالوجسٹ، لیور آلا، تہاکوں سرائیکی ݙساں چا، جگر آلا۔ او اپݨے موبائل اچ ارشاد فرمیندن جو بے ہندواݨا نہ کھاؤ تے ٹیکا لڳے لیندن وچ تے پکدے۔ اچھا دوستو، ڈاکٹر عفان قیصر، گیسٹرو انٹرالوجسٹ، لیور آلا، جگر آلا، او اپݨے موبائل اچ ارشاد فرمیندے پن جو بے آیا کہ اے ٹیکا لیندن ہندواݨے کوں تے جیڑھا ہے نا او پکدے تے اینکوں کھاوݨ مضر ہے، صحت واسطے خراب ہے۔ تے پہلے تے میں آوݨا موسم دے اتے، اپݨے علاقے دے موسم دے اتے۔ دوستو، سورج آہدے میکوں ہلکا سمجھی کھڑے ہاوے۔ تے 15، 20 ݙیہاڑے پہلے سوݨی پاتی تے تساں گندیاں پاتی تے ہیندے اچ پئے رہ ڳیو تساں کمریاں اچ۔ میکوں ہلکا نہ سمجھو، ہݨ او ساکوں زوم کر تے ݙیہدا پئے۔ کیا کر تے ݙیہدا پئے؟ ساکوں زوم کر تے ݙیہدا پئے۔ آؤ، کرو میرا مقابلہ۔ لیکن اپݨی تاں بھراڑ ہے۔ تیݙا کیا حال ہے؟ تیݙی بھراڑ ہے؟ تقریباً چنڳے چنڳے دی ہوا نکل ڳئی ہے ہیں گرمی دے وچ۔ تے ہک غریبیں دی خوراک ہوندی ہے گرمی دے وچ، ایہو ہندواݨا۔ ہاں، ڈاکٹر عرفان قیصر صاحب، میݙا ہک سوال ہے، تساں آپ ارشاد فرمایا وے جو بے ٹیکا لیندن۔ ڄٹیں کوں کݨک تاں اونویں نہ وکی ہوندی، رل ڳئے، تباہ تھی ڳئے۔ ہݨ ایہو جیڑھا ہندواݨا وچیندے کھڑن، ایہو انہاں دا چٹ کریندی۔ اللہ دا ناں منو وے کاکا۔ تے بقایا میں ویندا پیاں ہݨ سویرے the time ہے منڈی تے۔ تے ویندوں اتھوں کر تہاکوں ہندواݨا ݙکھیندوں۔ ݙسیندوں جو بے آیا کہ اے پکدا کیئیں ہے۔ نمبر 2 ایندی نشانی کیا ہوندی ہے، جیڑھا واڑی اچ کافی عرصہ پیا رہ ونڄے، اوندی نشانی کیا ہوندی ہے، او تہاکوں ݙسیندوں۔ منڈی تے کوئی سودا سلف گھندوں تے ہندواݨا اساں وی پکڑیندوں۔ گرمی دا تروڑ ہے وے دوستو۔ ڈائریا ہووے، ہیضہ، جلاب، الٹی، پاݨی دی کمی، بلڈ پریشر گھٹ، معدے اچ گیس، تبخیر، گرمی معدے دے وچ، چھک گھندے، چھک۔ کھاؤ وڄاؤ۔ ولا نمبر 2، غریبیں واسطے تاں اڄ کل اے 40 روپے، 30 روپے کلو وکدا پئے۔ اے پہنچ کنوں دور کائنی، نہ تے سیب ݙے گھنو، تساں کوئی ٻئی چیز ݙے گھنو، کتنا مہنگی ہے۔ ٹکا تے کھاؤ، ٹکا تے پاݨی دیاں کمیاں دور کرو، بلڈ پریشر نارمل کرو، معدے اچ جیڑھی گرمی ہے مثال طور تے تبخیر تھی ویندی ہے، گیس تھیندے، اے تروڑ ہے وے گرمی دا۔ اینکوں کھاؤ وڄا تے۔ میں ویندا پیاں ہیں ٹائم منڈی آلے پاسے، تے ول اتھاؤں کرواں تے تہاکوں ݙسینداں جو بے آیا کہ جیڑھا واڑی اچ جینوئن چیز ہوندی ہے، پئی رہندی ہے واڑی اچ کافی عرصہ، او کیئیں ہو۔ گرمیاں عروج تے ہن، زور دیاں گرمیاں ہن۔ تہاکوں پہلے وی عرض کر چکیاں، ݙو گلاس پیوو پاݨی دے، تھوڑی دیر بعد او ریڈیٹر ہوندے جیڑھا ہیں آلا، کار آلا، ہوندے آلی کار بھا لڳ ویندی ہے جسم دے وچ۔ لہذا نمکول بݨاؤ دستی، اگر مُل نیوے گھن سڳدے، نبو، جینکوں اساں شکنجی سݙیندوں، نبو ہک گھن گھنو، ݙو ترے نبو گھن گھنو، چینی گھن گھنو، تھوڑا جیہا نمک گھن گھنو، اے تہاݙا بݨ ویندے نمکول۔ لہذا ڈیلی سویرے دے ٹائم اٹھی تے نرنیہاں ݙو گلاس چھک چھوڑیے، ݙو ݙوپہریں کوں چھک چھوڑیے، انشاءاللہ گرمی دور۔ ستوں ہوندیاں ہن، ستوں۔ ساݙے دور دے وچ، پراݨے دور دے وچ ستوں، ستوں، ہاں، ٻڈھیاں ستوں بݨیندیاں ہن۔ ستوں کمال دی شے ہے وے۔ سݨیا وے؟ گرمی دا تروڑ ہے وے۔ ستوں بݨا تے او پاݨی اچ بݨا تے او پیوو۔ وصل کھاؤ وے، وصل کاکا، وصل۔ اے جیڑھا مکھݨ دا پیڑا ہووے، وصل بݨا تے اوندے اتے تھوڑا جیہا نبو سٹ تے لسی دا ایݙو کٹورا ہووے، میں ڈیلی کاکا کریندا وے ایئں۔ لسی دا ڄنگھ جیݙا کٹورا ہووے یا جگ ہووے ڄنگھ جیݙی، ٹکا تے پیوو۔ گردے صاف، معدہ صاف، گرمی ختم۔ اے چیزاں احتیاط کرو۔ نمبر 2، غیر ضروری سفر نہ کرو بالکل۔ اڄ میں تہاکوں پتہ ہے جمعے چھٹی کریندا کھڑاں۔ جمعے چھٹی کیوں کریندا؟ کہ بھئی آیا کہ میں اپݨے ولاگ بݨیندا رہنا تے ذہن کوں سکون ݙیندا۔ لیکن میں کل کینی ڳیا، چھٹی کیتی ہے، گھر پیا رہ ڳیا ساری ݙینہوار، نہیں ہمت نظری جو بھئی آیا کہ گھر کنوں ٻاہر ونڄاں تے کوئی ولاگ وغیرہ بݨاواں۔ لہذا گرمی کنوں بچو، ہندواݨا چھکو، ستوں چھکو، وصل کھاؤ، سمجھ آئی نا، لسیاں پیوو، ٹکا تے۔ پکا عرفان قیصر والا میں ویندا پیا اتھے اگر منڈی دے وچ، ولا تہاکوں ݙسینا۔ اے سارا جھوٹ ہے وے کاکا، گرمیاں دا تروڑ ہے وے، کھاؤ۔ ہیں ٹائم آ ڳیا منڈی دے وچ تے تہاکوں منڈی دا ماحول ݙکھیندوں۔ تے ڈاکٹر عرفان قیصر آہدا جو بھئی آیا کہ ہندواݨا نہیں کھاوݨا چاہیدا، جو بھئی ایندے ٹیکہ وغیرہ لیندن۔ ہوندا ہوسے، انہاں دی کوئی ٹیکنالوجی ہوندی ہوسے، لیکن اتھاں دا خالص مال وکدے۔ تے میں تہاکوں منڈی دا ماحول ݙکھینا تے ݙسیندا تہاکوں کہ بھئی جیرھا جینوئن چیز ہوندی ہے، مثال طور تے ہندواݨا جیرھا واڑی دے وچ پیا رہندے کافی عرصہ، اوندی کیا نشانی ہوندی ہے، او بالکل اصل ہوندے تے ہک نمبر ہوندے۔ او تہاکوں میں ݙسیندا۔ دوستو، اساں آ ڳئے سے ہیں ٹائم منڈی دے وچ، اے ݙیہدے پیو سو۔ اے تہاکوں ݙسیندا پیاں بھئی جیرھا جینوئن ہوندے، جیں کوں ٹیکہ نہیں لڳدا، اے ہوندی ہے اوندی نشانی۔ اے جینوئن دی نشانی اے ہوندی ہے وے، اے جیرھا کافی عرصہ پیا رہے نا، اے چٹک ݙیہدے پیو تساں۔ کافی عرصہ پیا رہے، مثال طور تے مہینہ کھن، 15 ݙیہاڑے ہکی جا تے جلے پیا رہے نا، اے ہیندے وچ واڑی دے وچ اے چٹک پیدا کر ویندے۔ اے نشانی ہوندی ہے وے ہیندی جو بھئی اے واقعی منڈی دا تے جینوئن ہے۔ کافی عرصہ جیرھا پیا رہے منڈی ہیندے وچ واڑی دے وچ، مثال طور تے اے ݙیہدے پیو سو چٹک تساں جیرھے پیلے پیلے چٹک ہن، اے کافی عرصہ واڑی دے وچ رہݨ نال اے چٹک پیدا کر ویندے۔ ایندے وچ کوئی نہ ٹیکہ لڳدے، نہ ہی کوئی کیمیکل استعمال تھیندے، لہذا اے ہک نمبر ہوندے وے۔ گرمی دا تروڑ وے، کھاؤ، غریبیں دا اے بہترین غذا ہے۔ اے خربوزہ والا کجھ ݙیہاڑے دے بعد آکھن پئے خربوزے کوں وی ٹیکہ لڳدا پئے، سارا جھوٹ ہے۔ اے نیچرلی ہن، قدرتی طور تے اپݨی ہی نال پکدا ہے۔ خربوزہ سستا بھائی، خربوزہ بھائی۔ ہاں ہاں، ڈاکٹر ہے، او عرفان قیصر ملتان دا اپݨا چینل چلاوݨ واسطے او آہدے جو بھئی آیا کہ ٹیکہ لیندے۔ ہک ہک داݨے کی بھیجو ٹیکہ لا۔ ہاں، نہیں لڳ سڳدا، کروڑاں روپے حساب، ہزاراں دی لکھاں دی تعداد وچ اے ہندواݨے تے سارا جھوٹ، سارا جھوٹ ہے۔ دوستو، تساں ݙٹھا ہوسے، تہاکوں ݙسیا ہم جو بھئی کافی عرصہ ہکی جا تے اگر ہندواݨا پیا رہ ونڄے تاں او ہک چٹک پیدا کر ویندے، پیلے قسم دا ہک نشان، گول دائرہ پیدا کر ویندے۔ او ہوندی نشانی بالکل جو بھئی اے کہ اے واڑی دا جینوئن۔ ہݨ اساں گھندے پیوں بھنڈیاں تے کدو کھاوݨ واسطے۔ ہک تھیلا گھنوں، اونکوں ولا ادھ ادھ کریسوں۔ دوستو، بھنڈیاں گھندے پیوں، بھنڈیاں ول ادھ ادھ کریسوں۔ اے شاپر لاتے تلے۔ جوان منگدا کھڑے 250 روپیہ۔ تے گھندوں، ولا ادھ ادھ کریسوں۔ اے تے میں ہݨ 5 کلو تاں نہیں سے کھا سڳدے۔ اے تساں ماحول ݙیہدے پیو سو منڈی دا۔ سویرے the time ہے ساݙے علاقے سیت پور دا، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سیت پور، سیت پور دی منڈی ہے۔ دوستو، سبزیاں دی موسم ہے، تقریباً سبزیاں ساریاں لتھیاں پئے۔ بھنڈی تھی ڳئی، کدو تھی ڳئی، پالک تھی ڳئی، کریلا تھی ڳیا، اے سستیاں ہی چیزاں ہی سانگوں ہن وے، تری تھی ڳئی۔ نہ تے تہاکوں پتہ تاں ہے، ایہا بھنڈی کتنے کلو سی رہ ڳئی؟ بھنڈی 1000 روپے ہے جی، 200 روپے کلو رہ ڳئی۔ 200 روپے کلو رہ ڳئی، 250 روپے کلو رہ ڳئی۔ ہݨ 250 روپے دا شاپر ملدا پئے 5 کلو دا۔ اے موسم ہے سبزی تے ہی سانگوں سستی ہے، مطلب تساں آکھو جو بھئی آیا کہ چیزاں سستیاں تھی ڳئین۔ غریب اونویں رلیا پئے۔ ٹماٹر ݙیکھو، ٹماٹر تاں مہنگا رہ ڳئے۔ ٹماٹر پہلے کیاں رہ ڳئے؟ 30 روپے دا شاپر ہے دا۔ 30 روپے دا شاپر ٹماٹر دا؟ تے پہلے کتنے کلو ہے؟ پہلے تاں ہلے 200 روپے کلو آ۔ 200 روپے کلو۔ دوستو، ہݨ لتھیاں پن سبزیاں تے ہی سانگوں۔ کھاؤ ٹماٹر۔ آ ہیں، ٹماٹر کھاں میں۔ بھاجی ٹماٹر دی پکا تے کھاں۔ او والا گھدی جو لیک شاپر۔ پھر ایسا بھنڈیاں گھدی کھڑی، کریلا ڳول کوئی قیمہ شیمہ پیسوں وچ۔ جول والا۔ دوستو، ہݨ کریلے گھنݨ آئے کھڑے سے، کریلے وی 250 روپے دا شاپر ہے۔ ڳول وے کوئی، ڳول، ڳول، ڳول۔ ایہو ڳولیں، ایہو جا ڳولیں جیڑھا، ہا، ہا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ایہو ہو ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک۔ اینکوں چا کھڑ۔ سدھا کائنی۔ امب گھنوں وے۔ رکھ ݙے۔ 1100 روپے دی پیٹی ہے۔ ہاں؟ سبحان اللہ۔ خربوزہ پچھاں۔ یا ہندواݨا ہک ڳول، ہک ہک۔ ہندواݨا ڳول، ہک ہک۔ گرمی دا۔ او تے چلو مطلب چاہیے ونڄن۔ اوئے نہیں چاہندے، کون چاہندے؟ ہندواݨا ڳول کوئی۔ ہک توں ڳول، ہک میں۔ دوستو، 1100 دی، 1000 دی پیٹی ہے وے امبیں دی۔ اڄݨ ہے وے وی جیئیں کہ جے موسم مکمل کائنی آئی۔ ہندواݨا ڳولیندوں۔ دوستو، ہندواݨے دا ہک ڳولیندوں پیس۔ اتھاں آہدن 40 روپے کلو ݙیسوں۔ چلو میں کہ بھگتیندوں۔ اے ساݙے سیت پور دی منڈی ہے وے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ دوستو، اساں آندے پیوں واپس منڈی کنوں ٻاہر۔ تے تہاکوں ݙسیے سے جو پیا آیا کہ کیا نشانی ہوندی ہے۔ جیڑھا رنگ کنوں پاک ہوندے، کیمیکل کنوں پاک ہوندے، ٹیکے کنوں پاک ہوندے، جیڑھا کافی عرصہ واڑی دے وچ پیا رہے ہکی جا دے اتے، او نشان پیلا ہک نشان اپݨے اتے پیدا کر ویندے، ہکی جا تے پیا پیا۔ تے او ہوندی وے جینوئن ہندواݨے دی نشانی۔ اساں آندے پیوں ہݨ واپس۔